ملک بھر کی طرح تمپ میں مہنگائی کا جن بے قابو ہو گیا۔ سبزیاں، گوشت، پھل عوام کی پہنچ سے دور ہو گئی ہیں۔ مرغی فی کلو 800 روپے فروخت ہو رہی ہے، ٹماٹر 300 روپے، آلو 200 اور مچھلیاں 1200 روپے تک جا پہنچی ہیں۔ تحصیل تمپ میں رمضان المبارک کے دوران بھی پرائس کنٹرول کمیٹی کی جانب سے کوئی نرخ بندی نہیں کی گئی اور تمپ میں مہنگائی آسمان کو چھو رہی ہے۔ مہنگائی کا سلسلہ اب تک جاری ہے۔ ایک طرف بے روزگاری اور دوسری طرف عوام کو کمر توڑ مہنگائی نے کہیں کا نہیں چھوڑا۔ عوام نے وش نیوز کو کچھ اس طرح بتایا۔ مہنگائی واسطہ گریوگا ایں، پریات کنگا ایں۔ ما گوشیں مہنگائی چہ مئے سرا بچٹی نا۔ ہمو سالا مہنگائی بڑے ماہ پر بگڑی سال وتی جاگہ سر۔ ہاں، ما کوشش کنیں کہ مہنگائی ختم بہ بی۔ انو وجہ اولا گوشتے کہ عمران صاحب کتا، انو واجہ جند اتکا ہمیش مہنگائی ختم بکا۔ مہنگائی زیادہ ہے، ما ٹماٹر ہے کلو باز ہے، مارا پجگا نہیں، ما فیملی لوگ چلائینگا ہے، مئے کا راشن بھی گران ہے۔ ما ہمے وجہ سرے دستخط کر لگے ہیں، ما مجبوری حالت ہے، اس لیے کر کے سرکار کو دستبندی میں راشن کم کتا۔ پیداکے، آلو بھی چما وچ مہنگا پیداکے، شما بھی یا ووٹ بھی چما وچ مہنگا پیداکے۔ کسانی ووٹ مارا کپڑے ریاست ہے، حکومت یا یہ ما کلو کلو بھائی، مجھے کجا وڑا بہا بکنے۔ ہمودا مئے ریٹ، گوادر ءِ ریٹ یکیں ریٹ ایں۔ گوادر ءَ انچو در کہ مارکیٹ ءَ بہا بی، ما اوں ہمدا ہمے گوادر ءِ ریٹ ءَ بہا کنگا ایں۔ ما گیش ہچ کنگا نہ ایں۔ پیسرا مرغ ما زرتا، دانگ ما زرتا 600 ءَ، انو مارا دانگی دیگا نہ 1200 ءَ۔ انو ہمے واسطہ مرغ مہنگا ایں، ہمدا برزا چی مہنگا ایں۔ انو ما ہمے واسطہ کلو 800 ءَ بہا کنیں۔ ادا جو استیں مردم مرگاں، پرچا مئے ملک ءِ سوداگراں انچو کتا کہ اے ملک ءَ جست پرس کنوک نیست ایں۔ ادا ہر کسی بادشاہ وت ایں، ہرچی کنے بکن، ادا جست کنوک نے، ملک اللہ ءِ میار ایں، سمجھے؟ ادا اے روگن ما زرتگاں، اے روگن ما زرتگاں، شاہ اے روگن پہ 350، پہ 400، آگیا 600، انو اشانی یک 1300 روپیہ، 2 کلو رباں، 1 کلو اے روگن انو 400 روپیہ ایں۔ آرتے مہنگائی، شکرے مہنگائی، اے سجہیں چیزانی مہنگائی، مارا نامنظور ایں اے چیز۔ اے سک گران کنگا، البتہ چہ وتا گران کنگا، مہنگائی کنگا۔ اگاں وا شما پہ کتگاں، ما بزگیں، ما غریب ایں۔ شما کمو تو خیال کرے، تو نوکیں مردمے اتکگے نشتگے، تو وتی گپاں وتی پورا مارا بجن بدے۔ تحصیل تمپ کے عوام نے وزیر اعظم اور حکومت بلوچستان سے مہنگائی کو کم کرنے کے لیے پیکج کے اعلان کا مطالبہ کیا ہے، جبکہ دوسری جانب ایرانی خوردنی اشیاء بھی مہنگائی کی زد میں آ گئے ہیں اور عوام کی دسترس سے دور ہو چکی ہیں۔ وش نیوز تمپ۔